صباح الخير اختي العربي. صباح الخير. بغيت نحافظ على صحتي شويه وبغيت نعرف هادشي بالفرنسي. هي باغي توحل عليا اظن هذا. لا ما نوحلالك ما توحل عليا، غير بغيت نتعلم شي الفرنسي وصافي. شنو بغيت؟ تنبعد من المواد الغذائيه المصنعه. تنبعد ولو جو نو مونج بلو دو برودوي اندستريال. جو نو مونج بلو دو برودوي اندستريال. اندستريال هي تنبعد و تنقولو جيفيت. جو نو مونج بلو، ما تناكلش المواد المصنعة. راه شحال هادي و تنقولها لك. هو ها شوية بشوية تنبعد من الضامات البنة. تنبعد واش؟ من الضامات البنة. بغيت تقول لي طلع في الدروج وما طلعش في الاسانسور. طلع في الدروج فو بروندغ لي زيسكاليي او ليو دو لاسانسور. فو بروندغ دي زيسكاليي فو بروندغ لي زيسكاليي او ليو دو لاسانسور. يعني خذ او ناخذ الدروج او يعني نطلع في الدروج وفي عوض ما نمشي ما نطلع في لاسانسور. مش الانسان ما يبقاش عاوتاني تحرك شويه لا والو، ما يتخبطوليش رجلي. تنبعد من السكريات. هو ساهل هادي، جيفيت لا سكرري. جيفيت لا سكرري. جيفيت لا سكرري. J'évite les sucreries. J'évite les sucreries. Ouais, il y a un accent, un accent. Oh yeah. T'en veux une scata. Oh yeah. Et t'en j'élimine les grignotages. Oh yeah, ça qu'on est on dit que c'est grenouille. Ah, ouais, j'élimine les grignotages. J'élimine. Les grignotages. Je bois de l'eau. Ou bien je bois beaucoup de l'eau. Je bois de l'eau. Je bois beaucoup de l'eau. Je bois beaucoup. Je bois beaucoup de l'eau. Je bois beaucoup d'eau. D'eau. تناكل فواكه؟ Je mange des fruits. Je mange des fruits. تناكل خضرة؟ Je mange des légumes. Je mange des légumes. Des légumes. Moi, وما كاين لا فريت لا والو. ما كاين لا فريت لا يعني با دو فريت. با دو فريت. با دو فريت. با دو فريت. دابا عاد عقصي. وياه. شحال حنا تنهضرو. صعيب باش تحيد فريت. وياه صعيب ولكن ما تكتبش عاوتاني داكشي راه زوي وراه ما خطر داكشي. وانا نقصت شويه ما بقيتش ديما. باقي ما نقصيتش. واخا. شنو تقول لي خاصني نتحرك شويه؟ خاصني نتحرك يعني je dois bouger ولا je fais un peu d'exercice physique. Je fais un peu d'exercice physique يعني انا تنتحرك تندير اقوم بتمارين بدنيه. مزيان. ما خاصنيش نكثر. ف
faut pas tomber dans l'excès. Faut pas tomber dans l'excès. يعني ما يعني ما تكترش او يا دي ما تكترش انا كان كتر على الحلوه هالشيء استنى شويه شنو هي تبدل العدس ديالي je modifie mes habitudes je modifie mes habitudes تبدل العدس ديالي مثلا العادات الغذائيه مثلا وهي هي عشقا تنقلب الصفحه شاد كيفاش نقلب الصفحه تنبدل حياتي زعما تنكون من الخايب مزيان باذن الله je tourne la page je tourne la page يعني تنقلب الصفحه je tourne la page بغيت نقول انا صريحه مع نفسي Je suis honnête avec moi-même. Je suis honnête. Honnête. Avec moi-même. Avec moi-même. يعني أنا صريح مع نفسي. نص صح الإنسان دابا يبغى يدير شوية رياضة ويحيد شوية هادشي ديال المواد الغذائية، يعني ينقص من هادشي ديال المواد الغذائية والمواد الغذائية الكيماوية، شي خصو يكون شوية صريح مع نفسو، ما كاينش نحيد السكر نحيد السكر، نحيد الملح نحيد الملح. ما يبقاش تردد. صعب. J'évite les fritures. Je ne mange pas le soir. Je ne mange pas le soir. واه دابا انا اللي تتي نعسو الدراري عاد تبان لك تاكل شي حاجه اللي عندي واحد البلاكا وادي شويه ماما ايوا ضروري ما تناكلش الشنج اكل جو نو مونج با لي بيني جو نو مونج با لي بيني كيرا خا فين هذا فين ولا فين فين بقى فين بقى شي شفنج كيجي واع كان كيجي واع صراحه ما بقاش بقى دابا ولا معصط مزيت بزاف ما تيهش الزيت ما تناكلش الحلويات ديال الباتيسري جيفيت بيسكوي جيفيت لي بيسكوي ولا جيفيت بيسكوي اي غاتو J'évite biscuits et gâteaux sucré salé. J'évite biscuits et gâteaux sucré salé. Salé. Salé ou salé? Salé, j'aime le moumillahat. Ah, moumillahat, c'est bon. Ah, moi, je J'évite les conserves. J'évite les conserves. C'est une couche de moelle. J'évite les conserves. Ah, je mange pas les conserves. Je mange pas les conserves. Les conserves. Les conserves. Ah. Je mange pas les conserves. Ou tu as besoin d'une zout nabatia. Zout nabatia. J'évite les huiles végétales. J'évite les huiles. J'évite les huiles végétales. J'évite les huiles végétales. يعني الاكلات السريعه لي فاست فود هذه كلمه انجليزيه ولكن داخله على اللغه الفرنسيه تنقولوا جيفيت لي فاست فود جيفيت لي فاست فود فود وهي الماكله فاست يعني سريعه الماكله السريعه كنتمنى نقصوا من هادشي ايوا واو جديد داكشي تنصيب الحلويات في الدار ايوا مزيان
Je fais les gâteaux à la maison. Je fais les gâteaux à la maison. Les gâteaux à la maison. À la maison, aïe. C'est le jeu de racine là. Vraiment, c'est pour lui que j'ai ramené. C'est un métier. تنقولوا جو بريبار موا ميم مون روبا يعني لا لا كاين عاوتاني واحد القضيه ان الانسان اللي بغات تاكل هاد المسائل الصحيه وكذا مزيان خصك توجد راسك بعدا توجد راسك انت باش تعرف انت شنو درتي حيت كاين مثلا غادي يزيد الملح يزيد كذا يزيد دام بحال اللي قلتي ضامن البنا يزيد هادي فهمتيني اللهم بغيتي تحافظ على راسك خصك تعرف خصك طيب راسك صافي Je prépare moi-même mon repas. Je prépare moi-même. Moi-même. Mon repas. Mon repas. Mon repas. Hein. Mon repas. Ah. Tu veux que je te rassure? Vas-y. Ça me taille de mes plats à dire. Je cuisine des plats simples, simples. Boulou simple. À dire, c'est mes plats à dire. Je cuisine des plats simples. Des plats. Plats. Plats simples. كوزين دو بلا سامبل يعني ماكله عاديه نوجدها ماكله عاديه ما تزيدش فيها مسائل وكذا المواد الحافظه ولا شي توابل ما ماكله عاديه هي ماكله عاديه ودك بصح دوك لي صوص وكذا وهي بصح باش تخدم الاول تنبيع المعجنات اياه هادشي كامل هادشي تكون بغريل ملوي الرايق كلشي كلشي في الصحراء كلشي جي تنقولوا جيبيت لي بات لي بات من معجنات لي بات جيبيت لي بات سباغيتي اي حاجه هادشي كلشي معجن كيجيو ناس ساهلين هو هي راه ساهلين بغيتي طيبوا لك حتى دريتي بهم ولا كيما المدرسه دغيا طق طق ايوا المهم ما تيتش ما تيتصدموش تيني تي تيلصقوا تيلصقوا معايا جيبيت لي بات لي بات لي بات تناكل غير بشويه وي هادي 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 خصني نقولها لراسي هادي انا زعما انت بصح انا راه كنعيا دابا انا كنقاس بها ما كتفهمش وي يا سير انت تكون بك الجوع حتى ما تتعقاش على اي جو مانج لونتمون جو مانج لونتمون مونتمون لا Moi je mange lentement. Elle, lentement. Je mange lentement. Lentement, Tu manges lentement. Tu manges lentement. Ah non, non, non. Parce que c'est vrai. Oui, oui, c'est vrai. C'est vrai. Oui, oui. Mais c'est vrai. C'est vrai. Ah non, non, c'est vrai. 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 Je mange avec modération. Tu ne peux pas nous Je mange avec modération. Avec modération. Oh, voilà, c'est bien. Bien, tu ne peux pas nous Hey, je mange du pain complet. Je mange du pain complet. Du pain complet. Hey, ni خبز ديال الزهر. خبز كامل. Tu fais une khala fait pour chi. تنقصدو بان كومبليو بصح هذا هو تنبيع المخللات وي حتى دوك المخللات صعيبه خصوصا داك الشيء ديال الزنقه بصح تنقولو جيفيت لي فينيغريت جيفيت لي فينيغريت تنقولو نقدر نقولو جيفيت لي فينيغريت بخي امبالي تنبعد من دوك المخللات يعني اللي تيكونوا مصنعه ديال الزنقه فهمتيني جيفيت لي فينيغريت جايه من لو فينيغر جايه من الخل le vinaigre ou autre les vinaigrettes ah j'évite les vinaigrettes pré-emballées maintenant pré-emballées et tu connais aujourd'hui voilà pré-emballées yani دايرين في كذا ماشي ديال الزنقة صايب الزنقة راه حنا عرفناها خايب ولكن راه صعيب باش تقنع وي ايوا خصك شوية تخدم بصح خص يعني خصك باش خصك تصيب داكشي في الدار بصح خصك شوية ديال المجهود ولا واش غادي دير كلشي ممكن ايوا راه بصح كلشي ممكن توت اي بوسيبل توت توت اي توت اي بوسيبل بوسيبل كلشي ممكن بغيتي دير شي حاجه راه تقدري سي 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 تو فو تو بو يا بغيتي راه تقدري تقدري